تلالينادو أركي تلالينادو تلالينا خم حديش تلالينادو أركي تلالينا خم حديش تلالينادو أبتنخدو مستواددت نواددو تلالينادو ككل تزمين كلنا حنت نسمر زي مثلني أنا زحيش كمسل سمعتكو خا لومي يذكرني لكان السخاس كالي تغني علامنا وسلنا بزي وسهر حسبنا تزي حسن تفتينا بخلته بتسدرا بتسورا بتحارا بتنحارا نفس السقان فخاخرا حيالي سورا نفس السقان كفخاخرا حيالي سورا حديقة الحرينك تحدي فتر حرينك تهيوت أبكلته تغاقيرو منغو خركتين متشوتين منغو قصحين مقتن منغو خركتين متشوتين منغو قصحين مقتن منغو زقتل هيوتن زمحر موتن منغو زقتل هيوتن زمحر موتن منقص قتل يودن سبحر موتن هنا مرشة منقص قتل يودن سبحر موتن هنا مرشة زمحر موت هاقشوو نابت زحاشي زمحر موت هاقشوو نابت زحاشي أيانا تسنت زمحر موت هاقشوو نابت زحاشي زمحر موت مريتو نابت زحاشي كبرات تقاتلتي كميك أنهم تحان لغنيهم كمتي أبز حلفة مدباتي زتقسكو أبلكاتي شحن شعات ميتين تسعان زباوي قنبار حارنة إرترا سرحيت فنكل زبل سم بالسميو عبي وتهدراوي وفري جميرو أبسال ساي مع التقاء نختما مصوع تقص أصيروا انت خوني وش تباتسع كابس قالت وشتي قنا أبتحتي حدا تشمج سواها الجنرال دحيرو تتقتله وينفسو زقتله قال خفال سراويت هزبون كم جهو حيزو أبو قنيو بدحريقن أتبهزباو قنبار زتلاق خلو ناي سلاماوي اتكاهب ملغت سلزنو صغو اتسرحيت تجميرو بحد لا يتخاط وديو سازي باصع اب تحتي ملوء مقصصار هزباو غنبار حرنت إرترا آتيا يكون امبر دهلاك دسيتال دهلاك جنا اب تحتي سراويت إثيوبيا نيران كباصعها أسد 55 كيلومتر أبيلان يخونا نيران سازي أبو أوان حالفو شعوز فلتنايو فروغز بهال ميسايل نباصع يدبدب نيرو كلمنا أبو مخاديقن باصع مستتحزت صلاي بأزيو برتع كاب كوبي مالت كاب بيزن نمبرع زركب برختي جنكا تحتيلو أب قبطات بيزن كوينكا أب تحتي خازر رأي عبيت قبطات جميرو تأساسيرو نجنلع ندبوبو غيرو
كساع سميناو بحري بو غير خانه جنبار كرنزه تاساسر بفلاي جن ابز خلت جنبارات زي اب بخنفيناي كوبن بفيت نفيت صرغيا اسمرا باصعن اب كبابي جندا ازي مرير تطو زيبله وقعت تخيلوا ازي ازي صقط زبزح وقع سلا زنبره حزباو جنبار كلا حساب مهيزو ابزي امونغوتوم وتادراوያን حلفتي ابستغبره كتب دحيره درجه زرغاغص قواون كبحال زكال نشعو نكفل سراويت سبعه عزاز زنبره فيليبوس ولد يوحنس هذا حساب امسكو اذا حساب زخا نصلاي بدبوب بسنعفه كنسنبدومو زنا يباص غداي كم زرسع انغورا مخنياتو صلوا اب كبابي بدبوب اب كبابي سنعفه اندحر تطقيعو صلاي كسنابدي لعل كل خا اتوقت راح يكونس اتي صلوان اتي فلايكا اب كبابي سمرا اب كباسان زنبره حزبن اب كبابي دقم حرن زنبره سراويتن عبي أسنباد خخون يخيل يزبل حساب مسيو نزا حساب زيا فيليبوس ولد يوحنس أبقي سوا زبل علال مسمعه دحرنا صنت حدو معالتي أنا نسونا بجزء نعلنا قسم عنده فيليبوس إذا أنا يسنعف حسابس نسخاي خمس خيا يزبحال إليهم في الشغيلو رتا مسحلا اخلن يو الوان بعلت بيتو نتعلل كابتناي سنعفه جنبار سنعفن كبابيون نمسح ازم بيلوا انا ان خيبلني كم زخونه اتا انا تبل كاب عفو ويخ كاب عفو نخيوص كم زغبرا ግን حق مخانا ارغاغيصي كمل سلاي ديالله ግን መልሱ ለይኻ نو أنا كون كبلي خيل نيري نسو سلازخونه خا متان هو أنا خيبل كم كلهم تقادلتي ناي إرترا أنا أتبل بفلا كأبز باوغم بارتا أنا أتبل قد محجون تغيشي نيري أتين بزابه نفاريتنا بزابه بيتروس أبقول أب سميناوي أب معكلا يسحل زود قسب أنا إن خبلني 45 دقيقة كم زوا صدرلو أما دباتي تزاري بنيري فيليبوس كحد خابتم تقعدل تسلو زخون أنا خوص عايك علن بزخونه نسألائي بسنعفه عد قيح دكسا كوميلو مسكتسأله سراويت إثيوبيا أزست سراويت إثيوبيا نتي نيبازع زول حسب درجة هوا بيلوم رسيع ما مخنياتو نخباب ديك أمحاري نسمرا بدوبوبان مبرعان قال خلولا نيرو إذا مسكوني ناتنا خفل سراويت كا ناتنا زلبرنا خفل سراويت 10 شدشته أتنكلت بريجيد بدوبوب تتقوين كالي رؤسو زخاء جنبار تفتيرو سلازي نحناها أولاتنا يتخفل السراويت كنسعبو منيرنا بفلاي أب كفل سراويتنا حانتي زي مرللا تفتيرا ويدما نايمل اختات من لوات جيجا تفتيرا أب تخفل سراويت اتهم كاندي ناي تحكمنا أبالات ناي مطبحة خيلاتات ناي مدنزازن كالن زنبرو أب ساحل تريفهم كالوت وحدات جنب بتقراي جيرم ناب دبوب ناب كبابي انقلان ميحان تتقويم سازي اتهم كاندي كسعبو نيرو كسعبو خلو بساحل جيركا بباركا جيركا بتقراي جيركا نويح جزي خوسس لازقل بقراج يخيدو تباهيلو أنا مس أبالاتي مالتي مسارحتين عركين كفل حنس تقول دوران جوردن كأمس توم أبالاتو كلتينا زمر حنا يوم حج قلتفكم تبقوسو تباهيلنا
ካብ ኣፍዓበት ብስምሃር ጌርና መንገዲ ኣስመራ ባጽዕ ቆሪጽና በቋራጭ መንገዲ ንታሕተዋይ ጫፍ ናይ ዓላ ናብ ዓድሮሶ ዝበሃል ቦታ ክንኣቱ ነርና ተመካይን ካብኡ ከብፅሓናይን ካብኡ እንድሓር ብእግርና ተጠዊና ብወዓሊታን ስያሕ ገደን ዝበሃል ብዓድታት ጽንዓ ደግለ ንሰግነይቲ ክንጥወ ተመዲቡ ክንከይድ ኣምሲና ኣብ ሓደ ቦታ በፂሕና እዚ ቦታ እዚ ካብ 52 ቹምካንታዱወ ዝበሃል ናይ ባቡር መንገዲ ጋድም ሰሳሕን ጋሕተላይን ጋድም ሰሳሕን ሓሊፍካ እታ ቆራጭ ንሰገነይቲ ትኸይድ ኣብ ግዜ ጥልያን ዝተጸረገት ጽርግያ ምስ ሓዝናይ ሓንሳብ ምጸንሓና እቲ ዝመርሓና ዝነበረ መርሐ መኪና ሃይ ብጾት ንፋስ ውሰድ ኢሉና ኣብ ሓንቲ ክሳድ ትመስል ጉልጉልቶ ፍጹም ወዲ በረንበራስ ምስ ወረድና ሊንጎ እዚ ቦታ እዚ እንታይ ይበሃል ኢሉኒ እዚ ከይሓረዶ ሓውንዶዱ ይበሃል ኢልዮም እንታይ ዝብልካ ኢልኒ ከይሓረዶ ሓውንዶዱ ይበሃል ኢልዮም ሕጂ ንዓይ ፈልጣት ስለ ዝነበርኩ እታ ቦታ እታ ትርጉም ናይ ከይሓረዶ ሓውንዶዱ ብዙሕ ኣየገረመትን ንዑ ግን ከመይ ኢላ መፅያ እዛ ሽም ኢልኒ እዛ ሽም ሓደ ታሪክ ኣለዋ ኢሉ ቀደም ብዙሓት መንእሰያት ካብ ከበሳ ንባሕሪ ክወርዱ ከለዉ ንበዓል ድዮም መፅኦም ንውራይ ንመርዓ ድዮም መፅኦም ብዙሕ ዝፍለጥ ታሪክ የብላን ግን ኣብዛ ቦታ እዚኣ ክበፅሑ ከለዉ ዓጠምጦም ዝብሉ ጉባዝዮም ዓጋዜን ርዮም እታ ዓጋዜን ካብ መንገዲ ቆሪፅዎም ናብቲ ጸናዕቲ ኣትዩ እንተረኣዩ እታ ዓጋዜን ክወፀላ ኣይክእልን እታ ቦታ ብዘይካ በታ ዝኣተዋ ስንጭሮ ንዓኻ ዓፅዮማ ስዓፀዋ ኣጉባዝዮም ካብቲ ዓጋዜን ንብርትዒና ባህልትዮም በቃ ትሑዝ ገይሮማ ዓጋዜን ነፍሪሩ ኣብ ጸናዕቲ ኣትዩ ቀጥቀጥ ክብል ምስ ረኣይዎ በቃ ዝትሑዝ ኢሎም ሓሲቦም ድሓር ነቶም ብፆቶም ንገለ ካብቶም ብፆቶም በቃ ሓውንዱዱ ተባሂሉ ክርቢት ወሊዖም እቲኦም ሓውንዱዶም ትሑዝ ምኾኑ ድሓር ነታ ዓጋዜን እናቐረብዎ ምስ ቀረብዎ ናይ ሞትን ሕየትን ስለ ዝኾነት ኮና ዓጋዜን ካ ንኩሎም ዘሊልዎም በሪሩ ጠፊዩ በሉ ተሓው ጥፍእዎ ተባሂሉ ስለዚ እታ ቦታ ከይሓረዶ ሓውንዶዱ ተባሂላ ካብኡ ቀፂልና ወጋሕታ ናብ ዓድሮሶ ኣቲና ኣብ ዓድሮሶ እቱ ምስ በልና ንግሆ ብወዲ ምነይን ብቋንቁን ግብረ ገርግሽ ቋንቁን ከንኺዳን ሃብታ ኣብ ወዲ ምነይን ኣብ ዝቐረባ ግዜ ዝተሰውአ ብሪጋደር ጀነራል ወዲ ምነይ ዝመርሕዋ ብሪጌድ ኣብቲ ቦታት ትዋጋእ ነይራ ትዋጋእ ቀንያ ንግሆ ገለ ካብኣ ናብ ዕረፍቲ ወሪዶም ኣዝዩ መሪር ውጋእ ስለ ዝነበረ ብኻልኦት ኣሃዱታት ተቐይሮም ሓንቲ ካብተን ንዕረፍቲ ዝወረዳ ሓይሊ ናይ መሓዛይ ጓልጋንታይ ኣብቲ ሽዑ መራሒት ሓይሊ ዝነበረት ኣልጋነሽ ካሕሳይ ብሪጣንያ ብዛዕባ ኣልጋነሽ ካሕሳይ ብዙሕ ግዜ ተዛሪበ እየ ረፋድ ምስ ኮነ እንታይ ይብሉኒ እቶም ኣብኡ ዝፀንሑና ናትና ናይቲ ብርጌድ ምምሕዳርን ፀሓፍትን ብሪጣንያ ወሪዳ ኣላ ክትዕርፍ ይብሉኒ ኣነ ክፍሊ ሓንሽ ተወልደ ብርሃን ጎርደን ፍጹም ተኽል ኣብ ወዲ በረንበራስ ንዕና የመሉ ንረኣያ ተባሂልና ንታሕቲ ንወርድ ምናልባት 1 ኪሎ ሜትር ይኸውን ኣብኡ ምስ በፅሕና ደቂሳ ኣላ እታ ናይ ሬድዮ ኦፕሬተራ ደቂሳ ኣላ ሕጂና ወጋሕታ ወሪድና ትብል እሞ መፂና ኣለና በልያ ኢልና ተመሊስና 100-200 ሜትሮ ክንከውን ነፈርቲ መፃ እተን ነፈርቲ ድሒርና ከም ዝፈለጥናዮ እተን ዝድብድባ ነፈርቲ ስኮየን ዝበሃላ እተን ድሒረን ዝመፃ ስራሓት ሶቪየት ሕብረት ናይ ሎሚ ራሽያ በልዎ ወይ ኣብተን ካልኦት ስቴት ኣብተን ካልኦት ሃገራት ናይ ሶቪየት ሕብረት ኣባላት ዝነበራ እንታይ እየን ንሳተን ከምቲ ድሒርና ዝፈለጥናዮ ከም ዝበልክዎ ሞርስ ዝበሃላ ናይ ራሽያ
ናይ ርክብ ሬድዮ ኣለዋ ሞርስ ታ ሬድዮ ምስትኸልካ ከምዚ መስጥሒ ክዳን ዝመስል ገመድ ኣለዋ እተን ነፈርቲ ፍሉይ ናይ ሬድዮ ዳይሬክሽን ፋይንደር ኣለወን ማዓዝን ናይ ሬድዮ ኣበይ ከም ዘላ ርሕቀትን ማዓዝንን ዓቂኑ ናይታ ሬድዮ ኣከባቢ እዚአን ብፍላይ ከዓ ከም መራሕቲ ክፍለ ሰራዊት ኣብቲ እዋን እቲ ከም መራሕቲ ክፍለ ሰራዊት ንላዕሊአን ዝሕዝወን ነይረን ውሕዳት ስለ ዝኾና ኣብዚ ዝነዘዕረፍናሉ ቦታ ካባና ንምዕራብ ብርኽ ኢላ ንመይ ሓባር ከባቢ ወይኑ ኩቤት ኣቆፃፅር ገለ ሓያሎ ሓለፍቲ ነይሮም ወታደራዊ ሓላፊ ስብሓት ኤፍሬም ተሓጋጋዛይ ካብ ሓደ ተሓጋገዝቱ ሃይለ ሳሙኤል ቻይና ድሒሩ ጀነራል ሃይለ ሳሙኤል ቻይና ፍስሃዮ ወልደ ገብርኤል ሓላፊ ክፍለ ሰራዊት ናይ ክፍለ ሰራዊት 96 ወዲ ምነይ እንተወሓደ ነይሮም ምዚኦም ከዓ ናይ ሬድዮ ኦፕሬተራትን ተሓጋገዝቶምን ነይሮም ንሕና ኣብ ታሕታይ ካብ ብሪጣንያ ካብ ኣልጋነሽ ካሕሳይ ተመሊስና ናብቲ ዘዕረፍናሉ ቦታ ክንምለስ ከልና ደብዳብ ናይ ነፈርቲ ጀሚሩ ፍስሃዮ ወልደ ገብርኤል ኣብኣ ተሰዊኡ ኣልጋነሽ ካሕሳይ ከዓ ኣብኣ ተሰዊያ ገለ ካብቶም ዝተሰውኡ ተጋደልቲ እቲ ዝገርም እዚ ኩሉ ግዜ ክፍትን ከለኹ ብዛዕባ ቤተሰብ ናይ ኣልጋነሽ ድሃይ ኣይረኸብኩን ቀንዲ ንኡ ዘምፀ ኩሉ ሓደ ካብቲ ነቲ ዕላል እዚ ከምፀኦ እውን ዝገደደኒ ቅድሚ ሕጂ እውን ጠቂሰ ነይረ ክደግሞ ዝገደደኒ ትማሊ መዓልቲ መወዳእታ መዓልቲ ናይ ወርሒ ለካቲት ምስ ሓንቲ ካብ ሕዋት ኣልጋነሽ ብስልኪ ተዘራሪበ ሕጂ ልክዕዩ ቁሩብ ስምዒታዊ ኮይነ ምክንያቱ ኣልጋነሽሲ መጋደልተይ ጥራሕ ዘይኮነት ጓልጋንታይ ጥራሕ ዘይኮነት ሓንቲ ካብተን ኣብ ገድሊ ዝነበሩ ዕሩኽተይን መሓዙተይን ኣብ ዕላልና እንታይ ትብለኒ ኣልጋነሽ ምስ ተሰወት ድሕሪ ናጽነት ገለ ካብቶም ምስኣ ዝነበሩ ተጋደልቲ ሓንቲ ሳንጣ ኣምፅኦም ኣብዛ ሳንጣ እዚኣ እቲ ኣልጋነሽ ትሕዞ ዝነበረ ደብዳቤታት እቲ ንዓዓ ዝምልከት ንውልቃ ዝምልከት ንብረት ነይሩ ሓንቲ ካብተን ዝመፃ ንብረት እዛ ሓፍታ እዚኣ ንብሪጣንያ ዝሰደደትላ ኣብ መወዳእታ ቅድሚ መስዋእታ ኣብ ኣጋም መወዳእታ 1980ታት እዩ ስለዚ ታብ ደብዳቤ ካብ ኤሮጳ ከይዳ ኣብ ሳሕል ኣትያ ምስ ኣልጋነሽ ነይራ ኣልጋነሽ ሒዛታ ካላ ተሰውያ ድሕሪ መስዋእቲ ናጽነት ድሕሪ መስዋእቲ ናይ ኣልጋነሽ ድሕሪ ናጽነት እታ ሳንጣ ናብ ቤተሰብ ተመሊሳ እታ ደብዳቤ ከዓ ምስኣ ተመሊሳ እዚ ርእሱ ዝኸኣለ ዛንታ እዩ ልዕሊ ኩሉ ከዓ እዞም ተጋደልቲ እዚኣቶም ንጅግንነትን ንመንፈዓትን ናይ ብሪጣንያ ኣብ ኣእምሮኦም ስለ ዝነበረ እታ ሳንጣ ከም ዝኾነ ሳንጣ ሸለል ኣይበልዋን ሰው ንበዓላ ታሪክ ስለ ዝኾነት እታ ደብዳቤ እውን ንበዓላ ታሪክ ስለ ዝኾነት ሒዞማ ተመሊሶም እቲ ዝገርም ኣነ ዘይፈልጦ ዝነበርኩ እዛ ሓፍታ ኣልጋነሽ በዓል ቤታ ስውእ ጥራሕ ዘይኮነስ ኣብ ዝነበርናዮ ብሪጌድ 23 ሓኪም እዩ ነይሩ ርእሶም ካርሎ ይበሃል ሕፅር ኢሉ ድልዱል ኣዝዩ ንፉዕ ተፃዋታይ ኩዕሶ ንፉዕ ሓኪም እዩ ነይሩ ስለዚ ርእሶም ካርሎ ኣልጋነሽ ካሕሳይ ሰብኣይ ሓፍታ ምዃኑ እውን ንፈልጥ ኣይነበርና ስለዚ ድሒረ ዝረኸብክዎ ብዛዕባ ኣልጋነሽ ናይ ጅግንነታ ናይ መንፈዓታ ምናልባት ዳርጋ ካብ ማንም ንላዕሊ ኣነ ዝፈልጦም ተጋደልቲ ብሂወት ካብ ዘለዉ ኣነ ፈልጥ ይኽብል እኽእል እየ ምክንያቱ ጓልጋንታ እያ ነይራ ክሳዕ ድሒርና ክሳዕ መወዳእታ እውን ክሳዕታ መወዳእታ ሰዓታት ናይ መስዋእታ እውን ኣብ ከባቢኣ ነይረ እየ
ድሕርና ጽነት ከምቲ ኣቐዲመ ዝተቐስክዎ ብምኽንያት ናይ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ነበር ናይ 20 ግንቦት 1993 ምስኡ ብዝተኣሳሰር ተኸሲሰ ነይረ ተኣሲረ ነይረ ብድሕሪኡ ወፂኤ ኣካል ናይቲ መቕጻዕቲ ናብ ክፍለ ሰራዊት 161 ብፊሊጶስ ወልደ ዮሃንስን ብወድሊቀን ትምራሕ ዝነበረት ክፍለ ሰራዊት ከይደ ኣብ ሓንቲ ካብቶም ብርጌዳት ኣብ ካልኣይቲ ብርጌድ ኣብ ዓዲ ቀሺ ነይረ ናብታ ዝኣትዋ ዝነበርኩ ሓይሊ ምስ ኣተኹ ማእከለ ተስፋይ ዝበሃል መራሒ ሓይሊ ጸኒሐኒ ማእከለ ተስፋይ ኣብ ክፍለ ሰራዊት 16 መሳርሕቲ ወይ ድማ ክልቲኦም ብሓደ ምስ ኣልጋነሽ ካሕሳይ ብሪጣንያ እዮም ነይሮም ሕጂ ምስ መፀ ሰላም ተባሂልና ቁርብ ዝተቀራረበ ፍልጠት ኣይነበረናን ግን ፈልጠ ማእከለ ምሳና ከም ዝነበረ ኣዝዩ ንፉዕ መራሒ ሓይሊ ሕጂ ታይሉኒ ሓንቲ ኣጉዶ ኣላቶ ዝድቅሰላ ንእሽተይ ቤት ጽሕፈቱ ማለት እዩ ኣብታ ኣጉዶ ክልተ ዓንገሬብ ዓራት ነይረን ሕጂ ታይሉኒ ሊንጎ ኢልኒ ብሪጣንያ ነይራ ተትኸውን ብህይወት ኣብዛ ዓራት እዚኣ ምደቀሰት ብሪጣንያ ካብ ኣፋ ውዲቓ ትካውን ስለዚ ትፈልጥ እዚኣ ኣብዛ ናይ ብሪጣንያ ኢኻ ትድቅስ ኢሉ ክሳዕ ኩሉ መቕጻዕተይ ወዲኤ ናብ ቦታይ ዝምለስ ናብ ኣስመራ ዝምለስ ኣብታ ብሪጣንያ ክድቅሰላ ትኽእል ዝነበረት ዓንገሬብ ኣብኣ ደቂሰ ኣብ ዝሓለፈ መደባተይ ብዛዕባ ክልተ ተጋደልቲ ኣጋጣሚ ኣነ ዝሃብኮም ካምቻ ተኸዲኖም ከለዉ ዝተሰውኡ ጠቂሰ ነይረ ሓደ ካብኣቶም ጸጋይ እዩ ኣዳማይ 1979 ኣብ ወርሒ ሓምለ على شمون تزتسوه ጸጋይ ቀይሕ ዱልዱል ቅድሚው ኣነ ብልሃርዝያ ኣብ ነፍሰይ ስለ ዝተረኸቡ ኣዝየ ተጠቂዐ ስለ ዝነበርኩ ቀልጢፎም እውን ስለ ዘይረኸብዎም ብልሃርዝያ ምዃኖም ስለ ዘይለለይዎም ተጠቂዐ ነይረ ኣብ መወዳእታ ግን ረኺቦም ናብ ሓሊበ ዝበሃል ካብቲ ናትና ብርጌሲ ኣብቲ ማእከላይ ሕክምና ተሰዲዶምኒ ሽዑ ወልዱ ዝበሃል حكيم صنعني ولدو دحيرو عشان 1983 عوشمت زولا كاب إنجل ناب زولا سوغر خلو بجالبا نا حيل بحر إثيوبيا مركب أدبيا صنيحة مس حيالو تقادلتي تسوي كابتن مابوز تسوو محرت أصلي زبهالا نا يحكمنا ود حدرو زبهال نبيت مرسورة خابتم زفلطم ولدها دكتور ولدها كلت من السيات أولاد بيت مرسورة جن نجعل ناي تجلبة أنسافيهم بيو تريفهم مسومكا هذا نهزبونا حرنا تقرأي تقادلاي نيرو نحليبتكم مرسوكم هب حليبت ولدو مسرعيني بسأي بالهرزيا سلزخونو 10 مرفق نوقع كائنات مرفقة أفسالستي نزوقع سلازي انتو حالي 3 سمنا بخص أنهي أنا ها بساي سميعني ري حنت مرفق الله يلومني قلت فات قلاق لك أبكندتن 10 مرافق 10 قزية توقع توسدن حنت الله سازي تقبر اللي إليهم حجين السانة خت وقع لعلى 5 كيلو تكون لك دحر ميزان نيراتهم مزون نسكي قليلو نحاله تقادلاي مزينني كندي كوينيلو 4 ساعتن كوينيلو سزر 4 ساعتن كيلو نيرا مالتي دحر مو بصاي ما عدل كوينو 5 سلازي ملاخا اتا مرفتيا تصاورا سلازي تقل عين بكاني نايلني زغن ابو خلوخو حدا تقادلاي كيدان اندرياس هو زلو كونيل كيدان اندرياس نعرفتي بفلايكا نعركي دحيرو استسوئك في المريم اندرياس عبحو أبو مهلاوي سلز فلتا حنت خامتشا حيزو اللي يمسو تازي نبرتن خامتشاون بتستسيلا سلزو نبرت يبني حاوية حكمنا يودينا بدفاع مسكوت كنا تخامتشا خيلة بسكو حيزيا خيلة القباب حدا نبرتن تدعى مسيكوا مجمرة نبغت تحلا فيها مرح مسرح هذه مرح كانت توب
نسو وينسا نتي انت زبزح غزي نعخان قبل دحان يبلوها تخونه كن كابخا زخف انتليو وينتليا نعم يا توهاب ازي تنختول النبرنا قطعي بزخونه مساعته دحان برقه هايله مرحه مسرعي تلينغو زبر ساغوازو صالي دحيرو اب شنچاته 280 حدن كاب كركبت نسمين منالبات بحد شوعته وشمنت كيلومتر اب زخون رحقت زتسوئه مو دحان عريق اسل زلها بعلها تخدلنا يلني انا جن نو صقاي كاباي يقدس ناتي بطاطا الى حنسا ناي صقاي جن درغا تنطلطيلا يعني را تحمچو مستي زقنينا وغئن مستي منقساساتن ازيا اخفي انيرا بتحالشنا كا ازي سلاز قربو كاب تعليم جميلو متعلمتي ون سلاز خونه اتحالت انكو متعلمتي نابتا مسرع اذا اتو مساي كلتينا طرح مالتي قالورنا بقالوت تمديبهم مسينيرو سزين صقاي صقاي مساله بيسخله تسوي اتخالاي قبرلو اول ابرهاي قبرلو اول ابشحن جاعته 209 ابالات كفل ባህሊ بعل مسجون زرعي ود فراداي زركبوم بعل في حيرة ناب بولنيا مسكودهم لسه خلوا عب حوي دكتور نجاس هاي لسلاسة نبرة سريد اللي حنت خبط النبرة كاميشة إذا حوي نيشتي كله خسل زفلت أني كساع كندي عبيه خون كم زخيل كساع كندي نويح قمتي أي نبرة تسرد اللي كاميشة أبزتي تقلتقليلا تقلتقل مسبلت سزيزياس نقبرو الأول عركي هو إلى وسينة قبرو الأول كبيت متصورة زمزة حصير إلو أزيو رطوب أزيو ديسيبلين زلو سب قالي سب ديسيبلين يما عبلي سنسرعات يما عبلي أبقو عزقو كول دي خاخب كبابي خاخب حوات خاخب محبر سب خاخب هايمونات كله قبرو الأول جن كم زي مثلا ديسيبلين كويني توليدو سنة بسرعات كويني توليدو قبرو الأول كبيت مرسورة مسمزة زفلطو جن كله تتقبايو أبتي مفلاتنا أبتي حيلتات كله هزي خبز مسطلهم سبات يومنيرو كم قبرو الأول انت تخون إلكا تحسبو عين السبي تخامتشا مسمزة ممس حاسقلتني يعني قبرو الأول تخون إلي حيزي يعني رأي أبدبو نسرقب كوو قبرو الأول قباريم الزبلو قبرو الأول أورها قبار مو إذا حسرها استقيماتك على كذا همجا كم زي لازم مسألة خاو عدت اليان سوزت خدنا إليه سحيقو تقبلني مساتا خدينه خلقا سال بيسو خلقا تسوي حجي دحر خندي عمتات حدا ما أقول ما هنشو زبهال بملأختن بتلفونون زفلتوق سحجو بأكال زي تراخب ناسب حنتي دوكومنت كابنا إيرترا تلفزيون استزرقحت أمناتو ناي فيسبوك قص تقعوا زيا ودجواز تبعله حدا خبطو بنفعات مرحة حالتات مسانا زنبرو بزعبا قبرو الزهابو قال مسكرنتي أبتي قال مسكرنت انتاي فليت قبرو الأول مسوقو فلتي بعلت بيتو تقدالك مسوقا فلتي يكون انبر قبرو الأول ولادهم دحري ناسنات أب هاقراو قلقلت كله مستسوئه فلت أين بركم إذا كابتي ناي قبرو الأولن بعلت بيتون مسوقاتنا العلي من هالبات مسوق تقبل أيوه حسيب له فليت أيوه جزيون 30 قلن عمت سلازخونون بزح أيضاً صون ترول ميديه نايزو ولادهم مسواتجن
أزيا خبات كوين رخيبية مخنياتو ساتهم مستسوقوا ولادهم حدقي ترف كوني هاتي صبي أما قابرناي ودون قبر الأول تسحيفا زلا تسفاي قبر الأول أبرها سوء ود السوءات تسفاي قبر الأول أبرها على تلدات شحن شعاتن 280 شوعاتن سسوى الله قاقتي شحن حمشتن إذا زانتاتات زي فلا اللي خاخت رئي خلقها ويد ما بخمزناتي 4-5 دقائق عيل كاقت ود خلقها حدا في تسعميت راح كوينو كمسل خيلي انت رئي خايو قن نفسه كوفو مصحفتي كتوصالو ويكدرسلو تخيلي زغني زون تاريخنا يقني لي تلالينا دو أركي تلالينا دو تلالينا خم حديش تلالينا دو تلالينا دو أركي تلالينا دو تلالينا خم حديش تلالينا دو أبتن خدو مستواددت نواديدو تلالينا دو تلالينا دو كل تزمن كلنا حنت نسمع زي مسلني أنا زحيش كمسل سمعت كوخا لومي يذكرني لكان السخاس كله لكان السخاس كله تغني